parti de rien, mais vraiment, je crois, merci beaucoup l'invitation pour ce podcast Home saison 2. On a fait un podcast corona en mars 2020 et mon idée c'était de gather some great minds et échanger avec des gens qui réussissent ou un edge حاجه spéciale نجاحهم. Et là on a repris la saison 2, donc tu es invité pour le premier épisode. مرحبا عايشك مرحبا دالي على سلامتكم الكل وجو سوي غافي اللي معناها كما يقولوا اي كليرد يور بار معناها اليوم النجم معناها اللي انت اليوم ساعدتني سام في سام سي ان اونور بور موا ان بليزير ميرسي بوكو دونك حكينا شويه على لطفي دراجي للعباد اللي ما يعرفوكش و دي شوز اللي عملوا ايزون كري لطفي سيتي كوا تون باك جراوند شو عملت اكزاكتومون les décisions et les choses que tu as faites, they shaped your career. On veut tout savoir. L'autre fille, bon, je ne sais pas si je suis encore assez jeune, mais bon, disons un jeune entrepreneur, parti de rien. J'ai commencé ma carrière à Chasnel Télé. Je fais beaucoup de choses. Hein. Mais tout ce que j'ai essayé de faire, c'était de disons, je n'aime pas les choses où les jeunes ils aspirent à un avenir meilleur. Donc, j'ai fait des événements, j'ai fait des salons. À Malte, le salon d'entrepreneuriat en 2014, j'ai travaillé, j'ai fait beaucoup de job fairs où j'ai vu vraiment la. À Malte, c'est une école, j'ai fait le tour du pays où j'ai vu vraiment qu'il y avait un grand besoin à Andlarbe de trouver une solution à Ferhiet. Donc il y a deux ans, je me suis assis avec des partenaires où on a essayé de résoudre cette problématique, ou la, disons, moi je résoudre, mais disons, contribuer à résoudre cette problématique. Et c'est pour ça qu'on a créé Reboot Camp, RBK, donc au Mnorta, on est en train de former et de placer les jeunes qui aspirent à un avenir meilleur. Donc, alors, qui fait vraiment budget. شكون العباد كي تون انسبيري وعاونوك برشا دي موديل نجم يسبوك شفتهم حتى على يوتيوب ولا خاطر نعرف اللي انا وياك نتابعوا برشا دي انسبيراسيون اترانجير ولا عبد ان منتور في تونس كيفاش فريمون بديت و باش هكاك عبد حتى يسمع يي بو سانسبيري فواغ كو سي بوسيبل ان فيت هو لو با اونتر واحد هكا باش ينقز الخطوه من mais le fait d'être salarié ou le fait de devenir entrepreneur, ils n'ont pas le courage de le faire. J'avais pas le courage de le faire, la vérité. Donc pour commencer, ce que j'ai essayé de faire, c'est que je me suis rapproché d'entrepreneurs. Ou qui me dit, j'ai pas entrepris, j'ai intra-entrepris. Le salon d'entrepreneuriat, je ne l'ai pas créé en étant entrepreneur. Et je voulais être entrepreneur, je n'arrivais pas à trouver Haja en interne. Chérie, qu'elle est un mot de fer. J'ai créé ce concept, juste chérie, qu'elle est un mot de fer. D'accord. Et donc ça m'a permis d'apprendre d'un entrepreneur, Lihoa Skander, que je salue, Lihoa Adit Ma Amin, on partageait le même bureau. Et donc, l'achirat à l'entrepreneur, j'ai fait les débuts MTI parce que c'est ce qui m'a donné, disons, la confiance en moi aussi de me dire voilà, j'ai la capacité de le faire. Donc, à un certain moment, oui, tu as la capacité de le faire. Bien sûr, entre la théorie et la pratique, on a dit tel واحد ك واحد avec le café, vraiment, donc, je me suis associé à des gens où malgré l'apport nécessaire, donc. La vérité, je fais ce que je fais généralement. J'ai tourné la page.
tel qu'il est, où j'ai recommencé réellement wahdi. Parce que j'ai fait de l'intra-entrepreneuriat. Au bad, pour commencer, je voulais avoir cette confiance. Ils vont m'épauler vu qu'ils sont de l'expérience ou quelque chose. Je cherchais du réconfort en fait. Je me suis rendu compte que non. Si tu veux réussir, tu dois réussir par tes propres moyens. Donc, je voulais pas avoir hâte. Et donc, Sherik et Hedi, c'était IBM, donc je suis parti de rien, vraiment. Je crois, et donc c'était ça, j'ai plongé. Vraiment, je me suis mis à titre de coréen, le chéri Kahdi, comme on ne peut pas faire ça, en cours de route, ça a été dit, on a été dit, Et donc j'ai toujours été de ceux qui, je pense que le shift avec, هو اللي خلاني العبد اللي انا هو العبد اللي انا موجود اليوم قدامكم خاطر فهمت نهارتها اللي راهو شوف اذا كنت تحب حاجه في الدنيا هذه برخوذها ما فماش معناها ما تستنى من حتى باش يعطيك حتى شيء كسر راسك برا جي بريغل امورك tu as la capacité nécessaire si tu l'as pas tu dois aller l'apprendre donc c'est ça aussi la vie est une jungle راهو والدنيا والونيفير واحد وغير وكذا ما سون فوت دو نو معناها مش معناها هكا عباد قاعدين يقولوا الله كل يد هذاك باهي ان شاء الله اليوم والله نمشيو كل واحد يعطي دينار فهمت نو معناها سي با سا معناها ولا نعطيوه شهريه ولا غير وكذا دونك الشيفت هذاك خلاني هو فما حاجه تسمى الانتايتلمنت واحنا في الشعوب نتاعنا ممكن هذا ممكن واحد من الاسباب اللي خلينا معناها هكا شويه مخرين شوية اللي هي طلبية معناها ياسر نطالبوا ما عطاونيش ما عملوا ليش ما كذا ما لقيتش كذا ceux qui réussissent dans la vie là c'est ceux qui ne s'attendent à rien de personne كسر كرايم ويلقى حل il essaye de trouver des solutions pour aller de l'avant au quotidien et des solutions alors مش معناها باش نلقى وحدي عندك الانترنت عندك عباد عندك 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 معارفك عندك اصحابك عندك tu essayes de trouver des moyens pour avancer. Quand tu es khaiba ou mehish fil معناها fil elle ne répond pas à tes attentes. Ray منك. Quand tu es bahia ou elle répond à tes attentes. Raou منك زيد. فهمت معناها plus on s'attend à la chose, l'abed باش يعطينا حاجه, plus on s'enfonce et plus معناها نوليو نرضاو باللي يجي etc. فهمت. Donc voilà, c'est ça, grosso modo, le mindset qui m'a fait probablement même si je considère que je suis encore au début du chemin. Exactement. Hazid, une question importante. En fait, comment tu t'entoures d'une bonne équipe? Quelles sont les qualités que tu cherches dans tes collaborateurs pour que tu réussisses un projet ou dans une mission? Est-ce que tu as un insight? والله شوف هما فما هذا سيت ان سوجي اللي هو الحقيقه قلت لك انا قبل ما نبدا وما تخلينيش ندخل برشا في الفلسفه انا شنو نتفلسف لك برشا اوكي دابور اول حاجه الحاجه الاولى اللي نعملها سي جيساي باش نكون دابور اون ايساي دو معنا اون بار كون ايساي دو هذيك لو مينيموم اللي متفاهمين فيه العباد الكل ou les mettre fermé fille ou c'est un mindset, c'est une façon d'être, c'est une personne avec laquelle on a envie de travailler, une personne qui partage nos valeurs, qui partage les choses que nous auquel mettre fermé fille on m'abandonne qu'équipe ou ensuite bien sûr c'est le volet technique, est-ce qu'il a la technicité nécessaire et l'envie d'apprendre et de grandir, l'envie aussi de contribuer à faire grandir l'entreprise, est-ce qu'il est ambitieux, est-ce qu'il est ouvert. Donc c'est comme ça qu'on arrive à trouver les meilleures personnes. Donc malqué n'est-ce pas à part nous très rigoureux à l'entrée
ومن بعد نكونوا تري ديزون growth oriented كي كيب باش اي واحد يدخل معانا رابيدمون يولي ان تشينج ميكر ولي اون بيرسون يدزل قدام وتخلي العباد تقدم الناس الكل. دونك اون بارلي تاو دو ليدرز que tu crées au sein de ton entreprise ou la fidar whatever انتي موجود et qui fait en fait ces leaders là traduire en marque parce que un leader manière نجم تقول وين تحطو ينجم يكري اون ايكيب اي يعمل ان بروجي وينجح في برشا حاجات دونك quelles sont les choses اللي لازم موجودين انتي en tant que leader aussi باش تخلي l'abbé de l'imac, les leaders que tu crées, inspirés Bic ou Itabok, ou vous êtes toujours sur la même longueur d'onde et mais ça doit être clair man. شوف l'idée est simple. وقتاش تبع عبد انت نسالك سؤال هذايا. كي نحب نوصل لحاجه ونعرف وين نجم نوصلني لها. Donc généralement هذاك c'est du فما une relation ديما بين لو ليدر والعبد اللي معاه سي اون فيت جينيرالمون اون بارتاج ميسيون حاجه كون فو اكومبلير انسومبل وهذه الاولى الثانيه معناها سي لا معناها فما اون ريلاسيون تاع منتورشيب ساعات تبقى موجوده باش تعلم منه حاجات باش يقويك في حاجات باش تحسن روحك معاه Et donc voilà, l'abd, il doit voir un avenir, mais certainement, il va voler par proposer, ça c'est sûr. Mais l'abd, je suis lié à l'abd, c'est naturel et c'est normal. Donc que ces personnes-là, ils volent de leur propre aile s'ils ne voient plus un avenir lointain, Marc. Ok. C'est ça aussi. Très bien, c'est très clair. Merci beaucoup. Alors, un truc qui dit m'ajoute fait le calendrier mtiag, dit me le وقت pour que tu puisses avancer, voilà, être bien, voilà. Haja maintenant halak le calendrier mtiag, schedule. أربع حاجات مش حاجة. أربع حاجات لازم نعملهم كل يوم كوكيل أدفين. لازم نتلهي بروحي ببدني. الاولى لانه من غير في العشرينات مش ممكن مش مشكل بدا مازال يطاوع بارتيغ دو 30 35 واحد يبدا يكومونس معناها يلا بوزوان دينيرجي دونك هذه الاولى دونك لازم دونك تلهى بدنك فيها حاجتين في وسطها ماكله باهيه واكتيفيتي فيزيك الحاجه الثانيه عائلتي C'est très important de passer du temps à Waldi, à Ilti. C'est très important pour moi de trouver le وقت اللي باش نعدي مع عائلتي. الحاجة الثالثة لازمني نتعلم كل يوم، لازمني يوم وانا نعمل ساعتين ثلاثة نتعلم. اوكي. فماش معناها لير ce que je peux dire peut choquer, mais j'essaye de lire au moins un livre par jour. كتاب في النهار. Donc, هذاك هو اللي يعطيك قالوا لي انا كلمه بون سان كادو كو جو تفي مي انا فما 130 مليون كتاب مكتوبين في العالم والاقوى واحد باش يقرا في حياته باش يقرا 2000 كتاب 3000 اللي اكثر عبد وصل قرا 10000 كتاب في حياته سي دو سافوار انسسترال موجود من اللي تخلقنا لليوم تاها من القران والبيبل وانت ماشي حتى هكشي الكتب اللي تعملوا اليوم ساعات نشدوا شي حاجه واحده ونسيبوا الباقي لا يفو لاغجير يفو لير هذو مع عباد عملت حاجات تعلموا حاجات انا مثلا اليوم باش نستعمل الكاميرا هذه انا نجم نقعد نكسر في راسي معها 10 سوايع ونجم نكسرها نجم نفزلها نجم نعمل غلطه ما تصلحش والا نجم نشد نقول ال 10 سوايع هذوما بالله خلينا نشد ساعتين ثلاثه نقرا الكتاب نتاعها ندخل على يوتيوب نكسر راسي نشوف كيفاش نلقى نشوف دي توتو اكسيتيرا اي جو سوي سور اللي في ساعتين ثلاثة باش نوصل ريزولتا خير من 10 سوايع اللي انا ولا نكسر فيها في راسي اي سي سكي ان افونتاج هذا هو اللي هو معناها سي كازيمون دو سيمولاسيون خاطر نشوف في واحد قاعد يخدم في حاجه باش نعاودها دونك باش نعاودها جي بوكو موان دو ريسك ديغور اي دو جو في غاني دو تان جو في غاني دو لارجون جو في مينيميزي لو ريسك ديغور دونك سي تري امبورطون بور موا
حاجه رابعه خدمتي بيان سور معناها جو دوا ترافاي في الكوتيديان لازم ندخل معناها كل نهار يتعدى لازم نحاسب روحي على خدمتي اش عملت اش عملت في نهارتو وكاسكو جي شنو الحاجه اللي قدمت فيها في النهار هذاك فهمت دونك سا ديفيان بيان سور في الخدمه بلو تو افونس مش كيما تبدا في الكرياسيون من الاول سي بلو سامبل الحقيقه معناها مي بلو تو افونس بلو لي بروجي سون ان بو بلو كومبلكس ولا بوكو بلو كومبلكس ديجون وهذا هي لو برينسيپ اللي ممكن بروبابلومون ممكن برشا عباد ما ي... ما ي... ما يحطوش فراغ لكن علاش يتفرجوا ساعات في ستار اكاديمي ولا غير ولا ذا فويس هكا من الاول يجي واحد يبدا مش في بالو يعرف يغني يقعد يضحكوا عليه وبعد راه فيديو اكسترا مش تلقاه الى 50% 60% 70 تلقى عباد 180 85 سون بون نقارنوا بواحد كيما بافاروتي gars il est 95 plus mané from 95 96 97 98 les skills نتاعو بون كل لاعب تاع فيفا يعرفوا معناها نشوف رونالدو تلقى 98 معناها الراجل شوف رونالدو شوف انت كتبت تشري في الجوار 82 بالنسبه لي كان ديماش شوف الفرق بين واحد 82 واحد 87 واحد 90 91 اي دونك وقت تحب واليوم راه العالم ما يكتب عليك راه يقول لك راه اليوم اوني ديفوني معناها ساعات مش بينا والله في تونس سافا 70 لاباس 70 سافري تبدا ما تموتش بالجوع وسافا تسلك امورك اما تحب فريمون تسلكها كسوا على ليشيل لوكال ولا ريجيونال ولا مونديال 95 بلس معناها في لازم تكون في التوب 5% في الحاجه اللي انت تعمل فيها معناها وهنا بيان سور ما تنجمش تكون 95% وهذا هو الباث اللي كنت نحكي لك واحد ساعات لازم يعرف السيلف اويرنس نحكي لك عليها قلت لك انا توا بريد هذه جو سوي فريمون هكا سور سيت بارتي لازم تعرف روحك تعرف لي بوان فور نتاعك ولي بوان فيبل نتاعك باش تبني على لي بوان فور اكزومبل نعطيك ان اكزومبل سامبل الناس الكل تعرف مايكل جوردن مثلا الراجل 99 في الباسكيت مشى يعمل في البيسبول مش صفر الراجل فيزيكمون طياره كذا اكسترا 85 82 عمل عامين في البيسبول وبطل ذول حتى قل ما فهمت عام ذول ورجع باسكيت باسكو سي ان بوين فيبل ما نجمش سي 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 لي با اوسي فور في الباسكيت كو في البيسبول كو في الباسكيت دونك ماذا بيه واحد يختار الحاجه اللي هو باهي فيها ويحاول يبني عليها صوتي باهي نمشي في الغناء صوتي معناها نعرف بدني باهي وضعيف وجويد وكذا ونعرف وجو سوي فليكسيبل نجم نشطح قوي وخشين واحد وكذا باش نعمل سبرينت نجمش نعمل ماراثون ضعيف وطويل اكسترا نعمل ماراثون كي انت تبدا حاجه باهي فيها وانت ما تحبهاش لا باسيون لا باسيون سي الموتور هذاك ما نحكيوش فيه هذاك حاجه هي البدايه والباسيون شنو هي منين تبني دونك كي تجيب صغار ان شاء الله تاتش كومبخوندرا من الصغر تبني لا باسيون من الصغر تبني تعرف اسكندر ولدي انا كومو يفهم معناها سي دي باسيون اللي هما يتبناولو من اللي صغير وكل حاجه هذيك يولي لي باسيوني بها ويحكي عليها حتى هو مرتاح وقت واخد مع اصحابه يحكي عليها اكسترا فهمت دونك فوالا معناها كوني اون بيرسون جو با سيتي مي لوكا اي دوي بور ليكريتور ولا طياره في الحاجه اللي يعمل فيها خاطر الراجل يكتب كتب ويكتب في الجرايد ويعمل بلوغينغ اكسترا الى ميكريغ Okay. فهمت الى ان تالون اوسي دونك الى ان تالون الى ميكريغ الى ديفلوبي بالخدمه ولا ما يقدم دونك فور ايت ان 98 لازم بوكو دو فاكتور 95 94 ميم ان 95 هي اكسيلون 90 لا مش 90 فوق 5 فوق ال 95 فور ايت ان 95 لازم بوكو دو فاكتور خاطر ديما نسمعهم توا لي بيج سكسيس ستوريز وورلد وايد وحتى اللي انت تعرفهم يقول لك لازمك تحب حاجه تعملها Et pas que, à mon avis, c'est pas assez ça. Non, je me trompe pas, mais t'es pas bon en fait. Mais la structure, mais t'as besoin de quoi que fais-je trame, mais elle est illogique, les quantités. Même si t'aimes ou t'aimes t'es quoi, mais là j'aime. Génétique, moi, mais je me tais avec moi. Et peut-être tu trouves une autre passion. C'est sûr, il y en a plusieurs. Moi, Kobe Bryant, il a dit, وقت بنتو, تلقى قال passion change. Tu vois, non, je me tape de marron volé. بون تلقى فما بتي تروك ناقصك دورها باسكيت تلقى روحك مش في باسكيت ذاتس ذا وان فهمت فما عباد بون يشلقوا بيه من الاول فما بين فواياج كامل دونك فوالا اسكو بوغ اتر ان 95 بليزيور فاكتور معناها مش كان
سكيلز و... ما تنجمش تكون 95% بالتالون برك، تنجم تفوت 70 60 خدمه من بعد. مي ديجا هي 60 ساعه نبدا بيهم ولا 70 نبدا بيهم. اوكي فهمت. لا مش نكون كيفين دي بروين، ولا مش نكون كوبي براينت، مش نكون ميسي ولا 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 غيره بخمسه بوادي من صفر. ثم عباد يبداو ب 85 90 رونالدينو وبعد ب 88. Et je donne des exemples là, comme le cours, cool, parce que c'est simple à comprendre. Mais quand il y a un chèque, il y a 84, 83. Donc, le khidma, c'est très important pour atteindre quel 10% de l'écran, de 85 à 95. Crois-moi que c'est dur. D'accord. Toi, il te prend dans 0,0. Ou avec, oui, il y a vraiment la passion, ou le معناها ولونفي وال والغرام وال والبيرسيفيرونس واللي تحب انت الكل يزم يمشي مع بعض باش تنجم توصلك الحاجة هذوك. فما عباد راه مره في 500 سنه ولا قداش يجيو عندهم ولا يسون 0.00 تلقى عنده بليزيور تروك اللي نجم ينجح فيهم. ارنولد مثلا الراجل مستر يونيفيرس ومن بعد اكتور ومن بعد غوفرنور. سي غار وين تلقى واحد عنده 3 سكيلز فهمت. وراهو يخدم في الاكتينغ وميم طون بدنو يقعد كيما هو، باش بدنو يقعد كيما كيكا راهو يظل معاش اللي ترينيو تو يعرفوا كيفاش باش تخلي بدن هكاكا باللي بروبورسيون هذوكم. شي لازمك خدمه وميم طون لازمك تقرا تعمل فيلم وتخدمه وتجيبوا باهي اكسترا وفي هوليوود معناها. وغوفرنور نتاع كاليفورنيا ساعات يظهر لنا ولا سيتيام ايكونومي مونديال كاليفورنيا. ان ايتا في وسط البلاد هي الايتا هذاك سيتيام ايكونومي مونديال. كلاسي بين البلدان معناها مش بين ال فهمت. دونك سيتيام ايكونومي مونديال سي لا سيتيام ايكونومي مونديال من بعد بلاد كيما الهند فيها مليار ونص. دونك فوالا معناها سي با ريان معناها مي سي غار سي تري غار تري غار دافوار اون بيرسون عندها 3 ولا 4 تروك ولا كيما ليوناردو دافنشي مثلا فهمت. جينيرالمون العبد تلقى عنده حاجه قوي فيها يحاول يبني عليها وكل حاجه هذيك it makes his success exactly. اوكي dernière question qu'est-ce que tu fais pour rester motivé. حكينا شويه على لي روتين مي جو بونس است كو سي سي روتين لا طون كو تعملهم ديما tu restes motivé ou inspiré ou quoi ولا ساعات لازم تزيد كي وقت tu es démotivé. انا العبد راهو ني با ماهوش معناها فيت نحاول نوصل من 95% واحد الناس نعرف وين انا بالضبط لا فيغيتي مي معناها بوغ اتاندغ لي 100% ولا 98 ولا 95 ولا غيره كذا سي سي فريمون دور رود في تونس تصعب برشا باسكو نا با لي ريسورس ونا با لي منتور اوسي ا ديسبوزيسيون كان جيت في بلاد كيما لي زيتازوني باش تلقى برشا عباد كي اون ريوسي فهمت. في تونس توصل لان سارتان نيفو تلقى عباد بعد برشا ولا خدمه خدمه ما عندهم برشا ما ني بلو اوسي فالابل كو سا. لي بيرسون اللي هما حاجتك بيهم سون فريمون غار غار. انا انت في امريكا تمشي تدخل نامبورت كيل كلوب دو شان السيد اللي قاري فيك باش تلقاه هو تي نامبورت اقل واحد تلقاه السيد 85 وتتحسن شويه تنجم تدخل كلوب اخر نتاع واحد هو لونترينور ما وصلش قويه اللي شال المونديال لكن تلقاه 90 فهمت. ما وصلش فريمون ستار واحد كذا باش تلقاه 92 فهمت. هنا في تونس اون دي جاب كبار بين بين لي بالي اون دي جاب كي سون لوان وتصعب جو تاسور معناها لازمها ديسيبلين قويه ياسر. دونك الدرايف نتاعي سي سا سي جو بوري با فريمون ليكسبليكي سي لا باسيون سي لا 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 l'ambition, c'est l'envie, c'est le fait que je veux tous les jours meilleur que hier. Je veux que je me vois dans 10 ans. Je me dis dans 10 ans, c'est ce que je veux le résultat. Et donc je mets l'effort nécessaire pour que je continue dans les choses qui me passionnent. Je n'arrive pas à le faire dans l'entraînement. Dès que je vois ça, ça va, je vois ça. Parce que ce n'est pas un truc pour lequel je suis naturellement motivé. Nous avons ce résultat au cas où. Donc, il nous a dit. Limite, tu as un shortcut pour que tu te dises rapidement. Il y a des choses qui sont impossibles. Dès que tu te dises, tu as un peu de temps.
Donc je me suis résolu que ça va. Ça ne fait pas partie de mes points forts. Okay. Voilà des choses qui m'intéressent vraiment. Là où ça m'intéresse, c'est le business, c'est d'avoir un champion à l'échelle mondiale dans ce que je fais. Donc ça, c'est ce qui m'intéresse. Ou qui a besoin d'être à l'échelle mondiale, comme le comme Haja Dhak. نبدا نخزر روحي نقول هاي اليوم باهي هاي هزني كيما انا حطني قال وليت انا بي دي جي نتاع ولينا شركه لشيل مونديال تعرف كيما البوكسور مبانك هكا في شجع في روحه في الفستير يجي الواحد نتاعو لونترينور نتاعو يعملوا في المساج هاي باش تدخل توا للرينج باش تفتقوا من بعض واكسترا اي قوة شامبيونا مونديال شامبيونا دي موند دونك باش ياخو باش يعارك على كالبيلت هذاك خرج وحط له الموزيكا نتاعو ويشطح ها درا شنو وصل اطلع في الرينج القى السيد شامبيون دي موند حال من اثنين حاضر يا باش يعطيك ضربة باش ينجم يسقطك معناها سبحان الله جيت تقوم القائمة دونك هذه حتى ساعات نبدا نحكي فيها مع ليكيب نتاعي نقول لهم راهو اون تران دو بارتيغ على ليشيل مونديال حاضرين احنا اليوم شنو لازمنا باش نوصلوا معناها اوسي بون كو لي ميور على ليشيل مونديال اي سي لو درايف يظل لي هكا يخليني او كوتيديان نقول لازمني وقت اللي نوصلوا موجودين على ليشيل مونديال اون اي فريمون فور اون اي فريمون معناها بخي وقت اللي يظهر نجم نرجع نجم نسكيفي نجم فهمتني دونك وهذايا هو هذايا هو الدرايف نتاعي هذايا هو الحاجه اللي تخليني او كوتيديان معناها نقول لازمني نقدم ونزيد نحسن اكسيتيرا اوكي ميرسي بوكو لطفي يعيش دلي سي ان بون بليزير حتى انا كبير بليزير كبير وان شاء الله نعاودوها اون اوتر فوا ان شاء الله